La société grecque désire connaître le montant de son BFR normatif et vous communique les informations suivantes. Elle a un chiffre d'affaires annuel 24 millions. Elle a les crédits accordés aux clients 30 jours fin de mois. Les stocks de matières premières, stock initial 900 000 et stock final 500 000. Les stocks des produits finis, un stock initial 2 200 000 et un stock final 1 900 000. Elle a les achats 9 600 000. Crédit obtenu des fournisseurs 30 jours fin de mois le 10 du mois suivant. Elle a les charges de personnel 8 640 000. Une partie fait à les charges sociales salariales qui représentent 15% des salaires bruts et une partie des charges sociales patronales qui représentent 30% des salaires bruts. Et là, les salaires sont rémunérés en fin de mois, les charges sociales le 10 du mois suivant. Le coût de production des produits finis 15 millions. TVA déductible et de 20% payable le 30 jours fin de mois suivant. La TVA due est réglée le 32 de chaque mois. Travail à faire, calculer le BFR normatif de cette entreprise en jours de chiffre d'affaires, en valeur et en pourcentage. Deuxièmement, on prévoit pour l'exercice 1 plus 1 un chiffre d'affaires de 30 millions. Quel sera le BFR s'il n'y a pas de changement dans les conditions d'activité? Donc, un des stocks initial et stock final, on stock moyen des matières premières. Les هو 500 plus 900 sur 2 et 7000. Les calculs راهم au milliers de dirhams. Donc le coût d'achat des matières premières, on dit les achats de marchandises et on dit la variation de stock. Donc on خرج le coût d'achat des matières premières اللي هو 9600 moins la variation de stock اللي هي 10000. عندي le taux d'écoulement ما عنديش شي information عليه في les données donc كنخرجو par la formule ديال le taux d'écoulement اللي هو stock moyen sur le coût d'achat fois 360 jours كتجيني هي 25 يوم. C'est-à-dire les matières premières كيدوزو لي 25 يوم في stock قبل ما كيدوزو للبرودكسيون. Et on خرج le coefficient de structure اللي هو le coût d'achat sur le chiffre d'affaires hors taxe غتجيني هي 0,4166. عندي les stocks de produits finis كنحسب stock moyen هو 2200 plus 1900 sur 2 كتجيني stock moyen des produits finis هو 2050. Et après كنحسب le coût de production des produits vendus. انا عندي le coût de production des produits finis fabriqués, donc كندير le coût de production des produits fabriqués moins la variation de stock هي 15300. et après كنخرج le taux d'écoulement اللي هو 48 يوم et كنخرج le coefficient de structure ديالي اللي هو le coût de production sur le chiffre d'affaires hors taxe. Les comptes clients, le taux d'écoulement 30 jours plus 15 jours. علاش؟ حيت قال لي الكريدي accordé au client 30 jours fin de mois. قلنا فاش كتكون عندي fin de mois ولا le mois suivant كناخدو la moyenne ديال الشهر يعني 30 jours plus 30 sur 2 اللي هي 15 كتعطيني 45 يوم. Et le coefficient de structure هو chiffre d'affaires TTC sur le chiffre d'affaires hors taxe. حيتاش les ventes كيكونوا par rapport au client كيتقيدوا TTC كنقسمو مع chiffre d'affaires hors taxe باش كنلقى le coefficient de structure ديالهم اللي هو 24000 في 1.2 على 24000 كتعطيني 1.2. قلنا لي كونت كليون ou bien le coefficient de structure ديال لي كونت كليون هو الوحيد اللي كيخرج 1.2 حيت كيتكالكيلا par rapport au chiffre d'affaires TTC. يعني هي 1 درهم دو chiffre d'affaires hors taxe plus 20% ديال TVA. لي كونت الاخرين ما خصش الكوفيسيون ستركتور ديالهم يكون كيديباسي 1 درهم حيت جميع لي كالكول كيداروا بارابور ا 1 درهم دو chiffre d'affaires hors taxe. La TVA déductible, le taux d'écoulement ديالها هو 30 jours plus 30 sur 2 يعني la moyenne ديال الشهر هي 45 يوم. حيتاش قال لي TVA sur les achats et sur les ventes payables le 30 du mois suivant. Le coefficient de structure هما les achats de marchandises fois 20% à chiffre d'affaires hors taxe. Et TVA déductible sur les charges كتكالكيلا par rapport aux achats ماشي aux ventes. يعني ما كنضربش ديك 20% في chiffre d'affaires كنضربها في les achats de marchandises وكنقسمها على chiffre d'affaires hors taxe كتجيني هي 0,08. الفورنيسور عندي الطو d'écoulement هو 30 jours plus la moyenne ديال الشهر plus 10 هي 55 jours. علاش؟ حيت قال لي الكريدي اوبتوني دي فورنيسور 30 jours fin de mois يعني 30 jours plus la moyenne ديال الشهر اللي هي 15 et le 10 du mois suivant يعني هي 55 يوم في التوتال. عندي le coefficient de structure هما les achats de marchandises TTC على chiffre d'affaires hors taxe. les achats TTC ماشي hors taxe حيت فاش كندير لا comptabilisation ديال لي كونت فورنيسور كندير les achats كندير لا comptabilisation TTC ماشي بال hors taxe et كنضرب les achats hors taxe في 1,2 sur 24 كتجيني هي 0,48.
Donc les charges personnelles هما 8640 et في les données قال لي les charges sociales représentent 15% les salaires bruts et les charges sociales patronales représentent 30% les salaires bruts. هاد المونطون اللي عندي هاد 8640 راه المونطون ديال لي فريد بيرسونيل. انا خصني نخرج لي سالير لي فريد بيرسونيل كيكون داخل فيهم السالير كيكون داخل فيهم لي شارج سوسيال. انا بوغ هاد لي شارج سوسيال باش نخرج المونطون نيت كنركز غير على لابار سالاريال. لابار ديال هاد لي شارج اللي كتقطع من السالير هي لابار سالاريال هي 15%. قال لي شارج سوسيال سالاريال représente 15% du salaire brut. Donc باش نخرج السالير نيت كنضرب في 1 موان ديك لوطو اللي هو 15%. دونك السالير نيت هو السالير بروت في 85% ou bien 0,85. دونك لي شارج سوسيال عندي هما السالير بروت في 15% اللي هي لا بار سالاريال بلس 30% اللي هي لا بار باترونال. يعني لي شارج سوسيال ou bien لو كونط ديال لا سي ان اس اس كتقيد فيه واحد البارتي اللي تيخلصها لو سالاري اللي كتقطع لهم السالير ديالو اللي هي 15% اللي هي لا بار سالاريال اي واحد البارتي كيخلصها الباترون ديالو اللي هي 30%. دونك لي فريد بيرسونيل هما 85% في السالير بروت يعني 0,85 في السالير بروت بلس 0,45 من السالير بروت اللي هي 15% بلس 30% يعني لا بار ديال لي شارج سوسيال. يعني لا بار ديال لي شارج سوسيال هاد 45% راه هي الكونت راه هي هاد 15% زائد 30% يعني هي الكونت ديال لي شارج سوسيال. راه هي هاد لا فورميل هادي غير كتبناها بطريقه اخرى حيت ما عنديش شي انفورماسيون على هاد لي سالير نيت على هاد لي شارج سوسيال. خصني نخرج واحد لا ريلاسيون بيناتهم باش نقدر نلقى السالير نيت اي سور لا باز ديال ديك السالير نيت غنخرج بليتو خصني نلقى السالير بروت اي سور لا باز ديال ديك السالير بروت خصني نخرج لو سالير نيت اي ابري نخرج لو كونط ديال لي شارج سوسيال. دونك السالير بروت هو لي فريد بيرسونيل كيساويو ليا السالير بروت فوا 0,85 بلس 0,45 يعني السالير بروت هما لي فريد بيرسونيل اللي هما 8640 على 1.3 اي كنخرج لو سالير بروت اللي هو 6746,154. دونك عندي السالير بروت نقدر نخرج لو سالير نيت ديالي يعني غنضرب في 85% يعني لا ديفيرونس واحد ناقص 15% اللي هي ديك 15% هي لي شارج سوسيال يغيجيني السالير نيت ديالي هو 5649,231. دونك عندي السالير نيت. هاد الكالكول كامل درناه باش نخرجو الكويفيسيون ستركتور. هو في لي دوني ما عطانيش شي انفورماسيون على السالير نيت عطاني غير لي شارج دو بيرسونيل وقلنا لي شارج دو بيرسونيل فيهم لي سالير نيت بلس لي شارج سوسيال. دونك انا خصني ندير هاد الكالكول كامل باش نلقى السالير بروت اي ابري نخرج السالير نيت اي عاد ابري نخرج الكونط ديال لو مونطون ديال لي شارج سوسيال. دونك قلنا السالير نيت هو 5649 غنخرج الكوفيسيون ستركتور اللي هو لي سالير انويل نيت تاع الشيفر دافير تاكس غيجيني هو 0,235. Et pour le taux d'écoulement قال لي بلي les salaires sont rémunérés en fin de mois يعني la moyenne ديال الشهر اللي هي 15 jours. Donc pour les charges sociales عندي le taux d'écoulement هو 25 jours. علاش حيت قال لي les charges sociales puis le 10 du mois suivant يعني la moyenne ديال الشهر plus 10 هي 25 jours. عندي les charges sociales ديجا لقيت لو سالير بروت باش نلقى لو كونط ديال لي شارج سوسيال كنضرب السالير بروت في 15% اللي هي لا بار سالاريال بلس 30% اللي هي لا بار باترونال. قلنا بلي لي كونط ديال لي شارج سوسيال خص تبان فيه لا بار اللي كيخلص لو سالاري اي لا بار اللي كيخلص لو باترون ولا كندير لو سالير بروت موان لو سالير نيت. دونك الكويفيسيون ستركتور هما لي شارج سوسيال انويل على شيفر دافير و تاكس كتجيني هي 299,078 على 24000 هي 0,0124. دونك بور TVA فاكتوري لو طو ديكولمون هو نفسو ديال TVA كوليكتي يعني TVA ديدكتيبل اي لو كوفيسيون ستركتور هو 20%. علاش حيت كنضرب TVA فاكتوري كتكالكيلا على لي فون يعني هي 20% في الشيفر دافير تاكس على الشيفر دافير تاكس غتبقى لي 20% اللي هي 0,2. التيفيا دو هي لا ديفيرونس ما بين TVA فاكتوري et TVA collecté. عندي le taux d'écoulement ديال TVA دي قال لي le TVA dû est réglé le 22 de chaque mois donc 22 jours. Et pour le coefficient de structure قلنا هي la différence ما بين TVA facturé et TVA déductible يعني كنشد لي فون كنشد الشيفر دافير وكنضربو في 20% وكنقسم لي زاشا فوا 20% اللي كتجيني هي 4800 اللي هي TVA facturé
moins 1920 اللي هي TVA déductible ou bien TVA surcharge sur les achats على 24000 اللي هو le chiffre d'affaires hors taxe كتجيني هي 0,12. Donc après ما درت لي كالكول ديالي كندير الطابلو. دونك عندي لي ستوك دو ماتيير بروميير 25 jours. عندي الكوفيسيون ستركتور هو 0,1466. كنحسب قلنا لي كونط ديال لاكتيف سيركيلون كيداروا في البوزوان et les comptes ديال باسيف سيركيلون كنديرهم في دي ريسورس ou bien في لي ديغاجمون. دونك عندي ستوك دو ماتيير بروميير لوطو ديكولمون ديجا خرجت هاد لي كالكول كاملين خرجتهم قبيله كيبقى لي غير ندريسي الطابلو ديالي. دونك ستوك دو ماتيير بروميير عندي 25 jours لوطو ديكولمون. pour les produits finis 48, les clients 45, les billets déductibles 45, fournisseurs 45, 15, 25, etc. Il suffit اني كنضرب طو ديكولمون فوا الكوفيسيون ستركتور باش كنلقى يا اما بوزوان الا كانوا دي كونط داكتيف سيركيلون بحال اللي عندي هنا اولا دي ريسورس الا كانوا دي كونط ديال باسيف سيركيلون. كندير التوتال ديال البوزوان اون جور هنا جاني هو 98.843 يوم. هنا في لي كونط ديال باسيف هو 41 يوم. دونك presque 57 يوم de BFR en jour de chiffre d'affaires. Donc باش نلقى le BFR en valeur كنضرب في le chiffre d'affaires taxe اللي هو 24000 fois 57 هو المونطون ديال BFR en jour de chiffre d'affaires taxe sur 360 jours تيعطيني 3800. قلنا الكالكول تيدارو au millier de dirham donc كنضربو في 1000 هي 3,800,000 de dirham. En pourcentage كنقسم 3800 يعني لو بي اف ار اون فالور اللي خرج لي على لو شيفر دافير اور تاكس فوا 100 كتجيني هي 15.83% من الشيفر دافير اور تاكس. اولا كنشد لو مونطون ديال البي اف ار اون جور اللي هو 57 يوم على 360 جور فوا 100 كيعطيني لو طو او بيان لو بي اف ار نورماتيف اون بورسونتاج يعطيني نفس لو طو اللي هو 15.83%. دونك لونتربريز غتحتاج واحد المونطون ديال 3800 باش تكوفري واحد البوزوان د فون دغولمون ديال 57 يوم. قال لي كيل سورا لو بي اف ار بريفيزيونيل في لاني 1 بلس 1 الا كان الشيفر دافير هو 30 مليون. فهاد لوكا كنشد ديك 30,000 ou bien 30 مليون كنضربها في 15.83% ولا كندير لو شيفر دافير ديال لاني 1 بلس 1 فوا 57 اللي هو المونطون ديال البي اف ار اون جور على 360 غيجيني هو 4750. يعني لو بي اف ار بريفيزيونيل ديال لاني 1 بلس 1 هو 4,750,000.